کپرو لڳ ڳوٺ واسن هنگورجو ۾ پاڪستان تحريڪ انصاف کپرو پاران پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻن ۽ ڪارڪنن ۽ شهرين جي مان ۾ عيد ملن پارٽي منعقد ڪئي وئي. عيد ملن پارٽي ۾ پاڪستان تحريڪ انصاف ريجن بينظير آباد جي صدر اڪبر پلي، ريجن بينظير آباد جي additional general secretary Mushtaq Junejo, district Sanghar جي صدر غلام قادر درس، district general secretary Chaudhry Naveed Anjum, Pakistan Tehreek Insaf جي اڳواڻن سميت غوثيه جماعت جي مريدن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي پاڪستان تحريڪ انصاف ريجن بينظير آباد جي صدر اڪبر پلي تعلقه کپرو جي نون چونڊيل عهديدارن تعلقي کپرو جي صدر علي نواز هنگورجو، خالد حسين گجو، دودو شاهه، حاجي گلشير درس، اميد علي شاهه ۽ عهديدارن کي حلف کڻايو ۽ پاڪستان تحريڪ انصاف کپرو جي صدر علي نواز هنگورجو پاڪستان تحريڪ انصاف کپرو سٽي جي نون چونڊيل عهديدارن تحريڪ انصاف کپرو سٽي جي صدر حميد خان، general secretary Chaudhry Uzair, Rana Wahab Rajput, information secretary Syed Ashraf Shah ۽ ٻين کي حلف کڻايو ويو. ان موقعي تي بينظير آباد ريجن پاڪستان تحريڪ انصاف جي صدر اڪبر پلي حلف برداري تقريب ۽ عيد ملن پارٽي کي خطاب ڪندي چيو ته تحريڪ انصاف غريبن جي پارٽي آهي جيڪا ملڪ لٽيندڙن جو احتساب پئي ڪري. پي پي سنڌ ۾ رڳو مال ميڙيو آهي ان ڪري صحت سميت سنڌ جا ادارا تباهه آهن آئنده چونڊيلن ۾ تحريڪ انصاف پوري ملڪ جيان سنڌ ۾ اڪثريت سان کٽيندي عيد ملن پارٽي ۾ تحريڪ انصاف جي اڳواڻن غلام قادر درس، آغا احمد پٺاڻ، سيد بابر شاهه ۽ ٻين شرڪت ڪئي. ٽن ملائي اوٿ پارٽي جي آئين ۾ آهي ته پهرين ڊيزگنيشن ڏيڻ کان پوء ان جي اوٿ سيريمني ۽ ان کان پوء ڪم اسٽارٽ ڪندا. اسان اڄ ان لاء ڪرايو آهي جو 5 تاريخ اسان جي ڪشمير ڊي جي حساب سان جيڪا ريلي آهي اهو مرڪز جو صدر حليم صاحب اچي پيو ان حوالي سان هي اسان جلدي ڪرائي ٿو. تو هماري تنظيم سازي انشاء الله مڪمل هوني جا رهي هي ضلعي ڪي اندر ڪجھ هيڪ رهه گئي هين حلف برداريان رهه گئي هين ڪجھ تعلقون ڪي تو انشاء الله آج سي پروسيس شروع ڪيا هي ود ان اي ويڪ. جو هي هم حلف برداري مڪمل ڪر ڪي اس ڪي بعد انشاء الله آگي بڙهين گي آگي تياري ڪرين گي اليڪشن ڪي. نوٽيفڪيشن بلڪل نڪلا ٿا ليڪن وو ٿوڙي سي ڪنفيوژن هو گئي ٿي ڪي ڊسٽرڪٽ ريجن پريزيڊنٽ سي اجازت نهين لي گئي ٿي تو وو ايڪ همارا قانون هي جو ڪي ميري علم مين نهين ٿا اس ڪي اوپر مجهي شوڪاز ڀي هوا اس ڪا مين ني جواب ديا تو اب ريجنل پريزيڊنٽ ڪي اپروول سي ساري نوٽيفڪيشن نڪلي هين. شروع ڪيا هماري ريجنل قيادت ني ڀي ساري هماري دوست ساتھ ٿي تو بهت زياده مبارڪ هو جن دوستون ني حلف اٺايا هي اور اميد ڪرتي هين ڪي انشاء الله پي ٽي آئي ڪام نچلي سطح تڪ يونين ڪائونسل وارڊ تڪ انشاء الله يي آگي لي ڪر جائين ڪام انشاء الله. چونڊي چونڊي جيڪي مين ماڻهو جيڪي جماعت غوثيه جا جيڪي پاڪستان تحريڪ انصاف جا اهي اسان کنيا آهن تعلقي تي اميد ڪريان ٿو ته انشاء الله سٺو ڪم ڪندا بلدياتي اليڪشن ۾ به اسان کي سٺو ڪم ڏيندا ۽ اسان جو جيڪو آهي سو فوڪس آهي بلدياتي اليڪشن جي لاء انهي جي لاء اسان جي جيڪا سٽي جي ٽيم اسان تيار ڪئي آهي انهن به جيڪو آهي حلف کنيو آهي. انشاء الله تعالي اميد ڪريون ٿا ان ٽيم سان ته بهترين ڪم ڪندا پهريان به بهتر ڪم ڪيو اٿن هن دفعي انشاء الله بهتر ڪم ڪندا. ڪو اختلاف نه ڪو ڌڙا بندي هڪڙي پيج تي آهيون اسان پاڪستان تحريڪ انصاف جيڪا کپرو جي ٽيم آهي غلطي سان جيڪو نوٽيفڪيشن نڪري ويو آهي اپروول ڪونه ورتو ويو ريجن کان بي ٽي آر ۾ جيڪا پاڪستان تحريڪ انصاف جي بي ٽي آر ان ۾ اهو ته ريجن جو پريزيڊنٽ اپروول ڏيندو سو ٿوري مسٽيڪ ٿي آهي وري واپسي بهتري ٿي آهي انشاء الله اڳتي هلي ڪري انشاء الله بهتري ٿيندي. بهت موٽيويٽ بندي هين يهان پر اس ٽيم مين نئي چهري ڀي آئي هين اور انشاء الله هماري پوري ڪوشش هي ڪي عوام ڪي ليي اور اپني پارٽي ڪي ليي مثبت ڪام ڪري اور جدوجهد ڪري انشاء الله مل ڪر هم اور دوسري پارٽي ڪو جو ڪرپٽ مافيا هي جو راج ڪر رهي هي اس مافيا ڪو هم ٽف ٽائم دينگي اور انشاء الله تعالي اور پازيٽو ڪام ڪر ڪي دکائين گي لوگون ڪو. يي بلڪل بي بنياد خبرين هين جو نوٽيفڪيشن نڪلا ٿا وو ريجن ڪي جو هي نا وو صلاح مشوري ڪي بغير نڪلا ٿا وو اپروول نهين ملي اس ڪي بعد اس ڪو ڊي نوٽيفائيڊ ڪر ديا جو سوشل ميڊيا پي پڙا هوا هي هماري پاس پروف هي اس ڪي بعد مشاورت سي سب ني مل جل ڪر بيٺ ڪر تعلقي ڪي باڊي بنائي اسي تعلقي ڪي باڊي ني مل ڪر دوستون سي مشاورت ڪر ڪي سٽي ڪي باڊي نڪالي هي اور آپ ڪي سامني سب ڪجھ آئيني طريقي. قيادت ڪا شڪر گذار هون جنهون ني مجھ پر اعتماد ڪر ڪي سٽي ڪا صدر منتخب ڪيا خاص طور پر مين حاجي اڪبر پلي صاحب ڪا اور ميري پياري دوست آغا احمد پٺاڻ علي نواز گورجو صاحب ڪا جنهون ني مجھ پر اعتماد ڪر ڪي سٽي ڪا صدر منتخب ڪيا اور انشاء الله ان ڪي اميدون پر پوري اترين گي. بلڪل ڀرپور تياريان ڪرين گي انشاء الله آج هماري باڊي اناؤنس هوئي هي انشاء الله اس ڪي ليي ڀرپور محنت ڪرين گي اپني ٽيم ڪي ساٿ. ڪٻاڙي سڀني کي آئون پنهنجي عهديدارن کي مبارڪباد ڏيندس ۽ پلس ۾ جيڪو آهي پوري خطرو ۾ اهو سٺو سائن آهي جي توهان ڳالهه کي نوٽيفڪيشن ڏنو ته توهان پنهنجو اچي ويا ان کي اعتماد ۾ به ورتو ان ڳالهه تي توهان جي ڳالهه ٿي هئي ته غير قانوني نڪتا ويا ان ڪري ان کي ڊي نوٽيفائي ڪيو ويو ۽ ٻيا ڪڍيا ويا. پهلي به مين انفارميشن سيڪريٽري ٿا پهلي به ڪام ڪيا آئنده به ڪام ڪرين گي انشاء الله. और पार्टी में धड़ेबंदी के हवाले से जो आपने सवाल किया, ऐसा कहीं भी नहीं है। पूरा तालका एक पेज पर है। वो हुआ ये कि आइन और कानून को सामने रखते हुए पार्टी के आइन में है कि रीजन का अप्रूवल लेना पड़ता है, वो लिया नहीं था, नोटिफिकेशन निकल गया था, उसे डी नोटिफाइड किया, कोई ज़्यादा इशू नहीं था। लेकिन हमारे जो मुखालिफिन हैं, दूसरी जमातें हैं खिपरों में, उन्होंने कोशिश ज़रूर की कि किसी तरह ये गरोबंदी हो जाए इस पार्टी के अंदर। आपको पता है बलदियाती इलेक्शन आ रहे हैं, उसकी तैयारियों की वजह से ईद का तीसरा दिन एमरजेंसी में ये सारा कुछ जो हुआ है, ये जल्दबाजी में नहीं हुआ है। अलाह शुक्र आहे त इहो पार्टी वारनि जेको आहे त क़यादत जेको मूं ते एतबार करे मूंखे जेको आहे त फिनांस सेक्रेटरी जो उहिदो ॾिनो आहे। इनशा आउं भरपूर तरीक़े सां पंहिंजे उहिदे ते जेको आहे त क़ाइमु रहंदुसि। गॾिजी हलनि पिया, इन हिसाब सां जेको आहे त टे माण्हू खे को बि मना कोन था ॾियनि। जीअं पीपल्स पार्टी आहे त असां पहिरीं तक़रीबन असांजो जेको कुंभार पाड़ो ॻड़ो, पीपल्स पार्टी जो ॻड़ो बाक़ाइदे लयारी जे हिसाब सां सॾायो वियो पिए त पीपल्स पार्टी हींअर जेको आहे त हाराए वई आहे, हुन में फंक्शनली खटी वई, पर फंक्शनली बि को बि कुझु बि कोन ॾिनो असांखे, माना का बि शइ कोन ॾिनी। हींअर वार्ड असांजो जेको पूरो असांजो जेको महिनत करे पीपल्स पार्टी खे हाराए फंक्शनल लीग खे खटारायो, पर फंक्शनल लीग बि असांजो जेको आहे एतमाद टोड़े छॾियो। हिन मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।